مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ آئین، پیو دے آئین دی ڳالھ کریندو تے ابے دا آئین کڈھو، میݙے نال ٻہہ ونڄو۔ میں ݙسینداں جو تساں مجرم بݨدو یا میں بݨداں۔ کڈھو آئین۔ اساں جسلے شہری ہیں تہاݙے ملک دے، تاں تساں ڄاݨ تے فرقہ واریت پھیلیندو۔ ظاہر بات ہے، جسلے ہک پارٹی کوں تساں اتنا آزادی ݙیسو، ݙوجھی پارٹی کوں دٻیسو، ہک جماعت کوں ودھے چڑھیسو، ٻئے کوں تلے سٹیسو۔ انہیں لوک اے جتنا میݙے سامݨے ٻیٹھن، میں جیڑھے علاقے چ وینداں، 10، 15، 15، 20، 20 ہزار دا مجمع ہوندے۔ انہاں دے جذبات کائنا بھڑکسن، انہاں کوں غصہ کائنا آوسی۔ تساں ڄاݨ تے ولا اپݨے مقاصد وانتی پیدا کرݨا، حاصل کرݨا چاہندے ہو؟ اللہ دے فضل و کرم نال ساݙے ساتھی اینجھے جذباتی پھدو کائنی جو تہاݙے ہناں شیطانی دے اتے اٹھی تے لڑ پوسن۔ لیکن تساں مجرم پکے وے جو لڑاوݨ دی کوشش ساری کریندے کھڑو۔ کہیں علاقے اچ کوئی تہاݙے نال لڑݨا چاہوے، تساں نہ لڑائے۔ اوں خنزیر کوں اپݨے حال تے چھوڑ ݙیو۔ انہاں دا مقصد ہوسی اوہو جیڑھا میں ݙسیندا ٻیٹھاں۔ تساں بھولے نہیں بݨنا۔ لیکن ہک میݙے نال وعدہ کرو، جس وقت اے اڄ کل ملک بݨیا کھڑے، خدائی بݨی کھڑی ہے جمہوریت آلی، کہیں بندے دی ڳالھ نہیں سݨی ویندی جب تک ہوں کنے بندے نہ ہوون۔ جمہوریت ہے نا، کوڑے زیادہ تھی کھڑن تے ہنیں دی منیندی ہے۔ جمہوریت جو تھئی۔ متݨ حکومت نال کہیں وقت ڳالھ کرݨی پئے ویندی۔ جو اے وݙے وݙے سیاݨے لوگ ٻیٹھن اتے افسر، انہیں بیچارے عقل دے مسکین نال کہیں ویلے ڳالھ کرݨی پئے ویندی ہے۔ تے مرو تہاکوں سݙاں تے آوسو۔ کرݨی میں ڳالھ ہے، نہ لڑیساں نہ مریساں۔ تہاکوں تماشا ݙکھیساں۔ وے اے ہن وے انگریز دے پڑھے تے اے ہن وے محمد کریم دے در تے ٻہہ تے سڄے۔ میں ہݨ ٻیٹھا، تہاݙے اتھے ہی ٻیٹھا، میں قسم خدا دی کر کے ٻیٹھا، حکومت ملتان دی ہووے، لاہور دی ہووے، اسلام آباد دی ہووے۔ میکوں ہݨے سݙن، اپݨے جیݙے وݙے وݙے بلائیں سیاݨے توں سیاݨے کٹھے چا کرن۔ جے ساݙے مقابلے چ کئی پارٹی اٹھائی نے تے پارٹی دے وݙیریں کوں چا سݙن، اساں ٻہہ ویسوں۔ جیڑھا دلائل دے نال کوڑا ثابت تھیوے، اتھائیں اونکوں پھاسی چا لاون۔ اساں تھیووں تاں، پارٹی والے تھیون تاں، تے جے آپ تھیون تاں ولا ساکوں چا آکھن، مارو ساکوں۔ تے جے مارݨ دا نہ آکھن تے اتنا ضرور آکھن، ول ساکوں اجازت ݙیون، ہر جاہ تے ساݙے تے لعنتاں ضرور پئی رکھائے۔ ایں تبرک توں محروم اساں نہ ونڄوں۔ وݙے سیاݨے بݨدو، چلاکیاں پئے ݙکھیندو ساکوں، مسلمانیں کوں چلاکیاں۔